بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اے ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ دروت ءُ گلیں درہبات، وشدل بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں۔ اے دیوان پہ شما سمبہینتگ ءُ ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینوک انت۔ مروچیگیں مئے پینل آپریٹر، مئے تکنیکی کمکار جاوید صالح بلوچ کہ دیم پہ دیم نندوک انت ءُ مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور ءُ در شمئے لوگ ءُ شمئے کاپر ءُ شمئے حد ءُ حبیلاں سر کنائینگا انت پذیر کریم نودزی۔ پذیر کریم نودزی ءِ نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مردم ءِ آ کجام چیز انت کہ آئی ءِ حفاظت ءَ گیشتر کن؟ مردم ءِ آ کجام چیزیں مروچیگیں جست انت کہ آ مردم ءِ حفاظت ءَ گیشتر کن؟ ہر وہد ءَ، بلکن ہر مردم ءَ را نادوست ہم۔ نادوست تو گوشت کنے یا حفاظت کنوکے تو گوشت کنے کہ آ کجام چیزیں؟ ایشی ءَ را پٹ ءُ پول ءَ منا بدیت۔ نمبر انت 0852414370 ءِ سرا شما گوما ہمراہداری کت کنے، تچک ءَ تچک دیوان ءَ بہر ہم زرت کت کنے۔ ہمے دابا اگاں کسے کلوہ، موبائلی کلوہ راہی کنگ لوٹیت ایں، گڑا پہ نمبر ارزان انت، مئے نمبر انت 03212551878 ءِ سرا۔ ءُ جہد بکنے کہ اے موبائل نمبراں کہ ما شمارا دیم پہ کلوہ ءِ ہاتریگی، نیکہ پہ ٹیلیفون ءِ گا۔ ٹیلیفون نمبر مئے ارزان انت، 0852414370 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ مڑدراں، جیو مڈی۔ جیونی ءِ کوہنیں نام بوتا۔ جیو، بزاں کلیں بلوچستان ءِ تیابگوری ہند ءُ دمگاں، نانی مندر ءَ بگر داں جیمڑی یا جیوانی کہ مرچی نام انت، ایشی نام انت جیوانی۔ او جیم ءُ یا، جیم ءُ یا وا الف نون یا، اے جیوانی وانگ بیتیں۔ او ہمے ادا بزاں گورانی یک مہاراج کہ ایشی ءِ یک ٹکانہے ہمے کوہ ءِ کنڈگ ءِ دیما ہم بوتگ۔ ما شمارا حال دیں کہ جیونی، بزاں گورانی، اے مہاراج ءِ گوراں شما زان ئے بزاں ہندوانی مہاراج ءِ ایشی نام۔ من گوشیں دا منا رنگ مکن ئے، پدا تو 866 رنگ کتا۔ نوں من ترا چی بگوشیں؟ گپ بجن گوں تو۔ جی، بگوش۔ جی واجہ۔ ہاں، تو بزاں ستائینگ ءِ واسطہ منا فون کت، بلے سک غلط کت۔ جہد بکنے کہ چو مکنے، چو مہ بیت کہ مئے گوں شمئے انٹریکشن، اے منی فیلئر ایں، بہرحال، ما فیل بوتوں۔ جاوید، من دیوان مکنے نا، اے دیوان نہ کنگ ءِ گپ ایں۔ نوں ما ہمے گپاں گوشیں، منا فون مکنے، شما ستائینے کہ اے ستائینگ ءَ شمارا وشی بیت۔ ما شمارا چہ چنچو نوں معلومداری دیگا ہاں۔ ریڈیو پاکستان تربت ہما وقت گوں شما گوننگ گوں۔ او شمئے ٹیلیفون ءَ ہوار کن، شمئے میسجاں ہوار کن۔ او آ راہبند کہ استیں، آ راہبند تچکین گیشینگ بوتا۔ آہانا کہ شما کراس کنے، آہانا کہ شما لگتمال کنے، پادمال کنے، او گڑا اے شریں ہبرے نہ بیتیں۔ امید انت کہ شما اے ستائینگی نہ انت، تئی وشی بلکن ہمیشی توکا انت، بلے اے ناوشیں کارے۔ مردم چہ وتی لوگا چہ اے چیزاں بایدیں بسکی و مان تو پتیں وتی چکارا سرپدی بدییں کہ دیوان ءِ آداب کجاماں و دیوان ءِ توکا انٹریکشن چون کناں، چون بہر زوراں و چون مردم دیوانانی توکا کیتیں۔ نوں ما گوشاں کہ ادا منا ٹیلیفون مکنے، شو پدا منا ٹیلیفون کنے، نوں منی سر کچ نہ وارت ہچی۔ بلے جیونی ءِ بارہ ما شمارا معلومداری دیگا ہاتاں کہ کلیں بلوچستان ءِ تیاب گوری ہند و دمگاں کہ نانی مندر ءَ بگر داں جیموڑی کہ جیونی ءِ نام ءَ مرے دور و باریگاں زانگ بیتیں۔ ادا بزاں ہندوانی اے مہاراج کہ ایشی ءِ ہم یک ٹکانہے ہمے کوہ کنڈگ ءِ دیما بوتگ کہ جیو ءِ مڈی ءِ نام ءَ مشہور بوتگ۔ چی ءِ نام ءَ مشہور بوتگ؟ جیو ءِ مڈی۔ جیو ءِ مڈی ءِ نام ءَ اے مشہور بوتگ۔ کجام یک کہ بزاں بکالے گورے کہ مرتگ، گڑا آئی ءِ پشک ءِ کیسگ ءَ ہرچ زرے کہ مان بوتگ، گڑا آ زر ہما مردک ءِ سوتکالیں، بزاں پر زرتگ انت و ہمے جیو ءِ مڈی ءَ ایر کتگ انت۔ گڑا لہتیں دز نپسیں بچک شتگ و ہمے پیسہاناں، بزاں جیو وت یک بلاہیں مہاراجے ہم بوتگ، گوشیں پیسہ زرتگ انت و تتکگ شتگ ہمے نوجواناں، شیطاناں۔ گڑا گوشن کہ جیو وت یک بلاہیں مہاراجے ہم بوتگ، بزاں بادشاہے بوتگ و آئی ءِ مدیمی ٹکانہ جیمڑی بوتگ۔ و آئی ءِ مڈی ءَ گوں آئی ءِ نام ءَ ماں جیو مڈی ءِ شہر ءِ نام ءَ، بزاں آئی ءَ را پہر بوتگ۔ بزاں جیو ہمودا مڈی کہ بوتگ، گڑا ہما جاگہ ءِ مڈی کہ جیو بوتگ یا جیو ءِ بوتگ، گڑا گوشتگش کہ اے جیو ءِ مڈی انت۔ و جیو ءِ مڈی، چوناہا باز روایتانی توکا اے ہم کہتے کہ جنی وڑی و جی وڑی و جی مڑی و گڑا مرچی باندا کہ ایشی نام جیونی ءَ چہ جیوانی انت کہ اے ردیں نامے۔ کہ آئی ءِ اصل نام مشہور بوتا، آ نام جیو مڈی، کہ استیں بزاں مشہوریں نام آئی ءِ جیو مڈی انت۔ مڑداراں، اے ما معلومداری شمارا دات و معلومداری چہ رند پدا کائیں انٹرو ءَ چہ پد گوں شما ہمراہداری کنیں۔ سوت نا انٹرو۔ گڑبڑ۔ جی۔ مڑداریں گوشداروکاں، شما ہر ہند و دمگ ءَ کہ نشتگے و نندوکے من دلگوش ءَ، ما شمارا بگوشیں کہ مروچی ما یک بن گپے سرا گپ و تران کنیں، آ بن گپ مکربازی ءِ سرا ایں۔ بازیں مردم ہستاں کہ مکربازی کناں، آیانی توکا زالبول ہم ہستاں، مردیں آدم ہم ہستاں، و بازیں بازیں طبقہ ءِ مردم آئی توکا گون انگو۔ اے مکربازی میں چاگرد ءِ توکا بازیں مردمان ریپینی، آ دیما دگرے، پشتا دگرے، و اے وڑیں مردماں را ما بگوشیں کہ سکیں، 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 سکیں شیطان ءِ دوستریں مردم ہمیشاں کہ اے در حقیقت ءَ وتارا اسپے پوش کناں، بلے اے مکربازاں، اے دغابازاں، اے دروگ بنداں۔ نوں اے وڑیں دروگ بندوکیں یا اے وڑیں مکربازیں مردماں چہ، بلوچ ءَ گوشتہ، دز ءِ مات چون تو چون پیگ بچی نا۔ نوں ما گندیں کہ تو یک دزی یے کنے، آ دزی چلمی روچ ءَ ظاہر بی، و تئی ہرابی، تئی ردی لازم گرگ بی، و تئی بہت انچو زور نہ ایں کہ تئی یک ریسرچے ءِ ردا اے گپ گوشگ بوتا کہ دروگ، من زاناں زالبول کہ استیں وتی راز ءَ 45 روچ ءَ چہ رند آ وتی راز ءَ درانگاز لازم کن۔ وتی دوستیں مردمے کرا یا وتی دزگوہارے کرا یا وتی ماتے کرا آ راز ہچبر زالبول نہ داری۔ و پمیشکا گوشن کہ شیطان گوشی من کندگ کیتیں ہر ہما مردمے سرا کہ وتی راز ءَ دومی مردم ءَ را داں و پدا گوشی کہ منی راز ءَ رازے بسن۔ جاوید، تو چو کنگا ئے، مرچی تو گڑبڑ کنگا ئے۔ جی، بزاں منی راز ءَ رازے بکن، گڑا شیطان گوشی بدبخت کہ تو وتی راز ءَ را وت داشت کت نہ کت، تو دومی مردم ءَ را گوشے بدارے۔ خیر، اے ڈول نہ بیتیں۔ مرچی بزاں ما مکربازی ءِ سرا گپ جنیں، مکربازی مکنے کہ اے ہرابیں۔ شمئے دل ءِ گپ ہمیشاں، دپ ءِ گپ ہمیش بباں۔ دگہ جاگہے زانتکارے گوشیت اے گپا کہ آ مردم گندے جلدی زہر گرنت و جلدی وشان باں، گڑا آ مردم سکیں شریں مردم۔ آ مردم کہ دیراں زہر بنت و دیراں وشان باں، وشان نہ باں، جلدی زہر بنت و دیراں تک وشان نہ بنت، گڑا ایشاں چہ ہرابتریں مردم نیست و اے ہم مکر باز انت۔ من کہ، ہاؤ۔ چی گوشاں؟ باز وشیں پربندے ءَ کہ برکت بلوالہ ءَ مکرباز و ہنرباز و ایشانی سرا گوشگا ات، باز وشی بوت و شمئے ٹیلیفون ہم مارا پکار انت۔ من ٹیلیفون نمبر ہمے نمبر ءَ کہ شما گوں ما جڑگ لوٹ ئے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، چون ئے سر، وش ئے؟ الحمدللہ، شما کئے بابا؟ وش ئے۔ جی، شمئے نام کئے؟ جی سر، نام پیتل ایں، رشیدہ ءِ گوہار ایں، گپاں ہوتا۔ ہاں، مئے گوہار ئے تو، رشیدہ ءِ تہنا گوہار نہ، مئے ہم گوہار ئے۔ مارا شمئے بھی گوہار ایں، رشیدہ سر، تو شرط پجا کار، منا تو نہ زانے۔ نا، ما گندے شمئے گالوار یک، ماشاءاللہ۔ شما دراہ یکیں وڑا گپ جنے نا؟ جی سر، ما ہچبر نیاتکگ ات مراگش ءَ، تو مرچی ما گوں کمکے رشیدہ ءِ حاضری ہم جناں۔ آہاں، شر کتا، 170 ہم رنگ کنگا ایں، بلے مکن رنگ، آئی ءَ سوجے بدے کہ ادا رنگ مکن۔ ٹیلیفون ءَ چپی کنیں۔ ہاں۔ جی، تو نام پدا بو؟ جی، ہاں، پشتگ نا گراں۔ ماشم پدا انصاف بی بی نا؟ جی ہاں۔ جی ہاں۔ سر، مرچی مکاری بات تو گپا ہے۔ جی ہاں، مکاری و مکار بارہ وتی نام پدا بگوش، من وتی نام بے حال کو۔ من جلدی بے حال باں، ہوش نہیں۔ ٹیٹل۔ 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 جی ہاں۔ اچھا، ٹیٹل۔ ٹیٹل زانے چے گوشاں؟ ٹیٹل زانے چے گوشاں؟ ٹیٹل آسکا گوشاں۔ نہ زاناں من۔ آسکا گوشاں۔ نزانم منا چہ دوستی آئی نام ءَ بر کتم کسانی ءَ گونڈوئی ءَ۔ ہاں، ٹیٹل آسکا گوشاں۔ جی سر، ہمے وڑ گندم من ہم کسانی ءَ چہ دوستی آسکے چک، آسکے جلوہ ناکیں چکارا ٹیٹل گوشاں، ٹیٹل، ٹیٹل، زبردست۔ و شیپل، چی اگر گوشاں؟ گورگ۔ گورگ۔ بلے، بلے، بلے بگوش ٹیٹل، ٹیٹل میں گوہار، تو بگوش کہ تو چی گوشگ لوٹے؟ مکاری ءِ بارہ۔ من گوشاں اے وڑ شر نہ، اے چیز بچا ہستے میں کرا باز مرد انسان ایں، جند دیما گوستا کیت ایں۔ جی ہو۔ منی دیما دگہ گپ جاں۔ پر منی پشت من کہ دو گپ جناں، پشتا من درو رشیدہ ءِ کرا نندی، منی گپا با۔ رشیدہ بات کہ مثلا عابدہ ءِ کرا گپا با، آئی ءَ بات کہ اودا اے باید اے چیز مبا، اے شر نہ، اے وڑیں چیز۔ اے ڈولیں چیز شر نہ۔ چغلچینی، پلینڈی، پلینڈی، منافقی، چغلچینی، گندکاری، اے شریں چیز نہ، باید اے وڑ مبی۔ بالکل صحیح گوشے منی بانکیں سنگینیں گوہار ٹیٹل۔ ٹیٹل آواز چون اش مئے کرا؟ ہاں، واسطہ شر انت۔ صاف ایں، ماشاءاللہ۔ پذیر جان، من ترا حال دیگ لوٹیں، من گوانکی موجانی سرا کہ آواز صاف و سلہی ءَ مئے گلیں گوشداروکانی گوشاں کپگا انت۔ ٹیٹل، تو منا اے بگوش کہ آ کجام چیزیں کہ بنی آدم ءِ مدد ءَ سک باز کنت و آئی ءِ بچارینوکیں؟ سر، من نزاناں نے۔ تو زانگا زانے، پدا من گوشیں تو شہر رے اخا، پرچہ من نہ گوشت؟ بس، بلے منی ہیالا ذہنا نوں سر نیست انت، بیت پدا میسجے کناں۔ آہاں، شر، شر۔ ٹیٹل، مرچی تئی ذمہ واری چی بوتگاں؟ لوگی؟ جی، جی سر، جی۔ تئی لوگی کار، کسب، ذمہ واری چی بوتگاں؟ سر، من کار لوگ تا بن چے؟ آہاں۔ ہمک روز بزاں من کہ وابا پاد کیاں وتی بسترا پتاں، پیالے چاہ وراں، رواں وتی لوگا روپاں۔ بلے۔ وتی موٹر ءَ چالو کناں، وتی درپاں آپ مان کناں، پسیلہ سجہیں لوگانیاں، وادگہ بزاں منی نان، وتی نان ءَ پچاں۔ آہاں، شوقیں نان پچے۔ تو چون نان ءِ پچگ زانے؟ ما سر کارونی اوں پچاں۔ بلے، بلے۔ نی اوں پچاں۔ آہاں۔ او، آدگہ می شولو نی ہے، گندے پاسگی نانے، آہاں۔ ٹومیٹو۔ کل شولو زانے۔ چون وشیں زانا اے پدا وادا پہ تو چون وشیں؟ ہاں، سر، سک وشیں۔ آہا، سک وشیں، سک وشیں تامداریں۔ بہرحال، گڑا تو مارا کدی نان وارینے؟ جی سر، اتے بس آئے تر وارینا بیا۔ من نوں گوشنگ ءَ منی لاپ ءِ توکا مشک پر ترگا ہاں، کرکرا ہاں۔ جی سر، مشکا متر بیا، نان آست بیا۔ نان، نان است منی گوہارے کرا، بلے گوشی سیبی دوری پہ لنکہ بٹا۔ مرو کیچ پہ ہنسگے پیچ۔ وتی گوہارے و ٹیٹلیں گوہارے، چون ٹیٹلیں سوتے بھی ہستے نا؟ بلے تئی فرمائش تئی ہیں، فرمائش منی نہیں، فرمائش تئی ہیں۔ اے سر پروانی تو پہلے کا، کہ پہلے کا۔ اے نہ، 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 ما پدا بجتوں، بلے تو وتی فرمائش بگوش۔ جی سر، سلیم امین نے گانا اے پلے کنگو۔ سوتی بگوشا، منی گوہار ٹیٹل بگو، سوت گانا مگوشا، سلیم امین نے کجام بی بی؟ سوتی سر۔ ہاں، ہاں، کجام بی بی؟ کاروان بی بی، دگہ یکی پلے کا سلیم امین نے۔ نوکے ہستاں جاوید؟ جی، یکی، یکی ما پیر کنے، تئی ناما ندر کنے، آگے گو ما جوڑگے گو دلے جہلاں کا منتوار، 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 منتوار۔ ٹیلیفونی آوار گیجیں پدا، گڑا کائیں، بانکیں سنگینیں گوہار ٹیٹل ءِ پسندا آئی گوشانی ندر کنے۔ جی، السلام علیکم۔ منی واجہ چون ڈڈ وش برابر ہے؟ الحمدللہ۔ مکر بازی ءِ سر تو چون گوشے کہ بنداتی سوت کہ ما شما گوشانی ندر کو تو ترا وش بوئیں نا؟ اے گانا ما سک دوست بوت، تو گانا پر کو من گانا گوش استگا۔ چیا؟ ہاں؟ مکر بازی، کدی جان، مکر بازی شریں چیزے نہ ایں۔ بالکل۔ اے مردم دھوکہ دیگ ایں۔ اے دھوکہ ہے۔ اے دھوکہ دیگ ایں، بچگ ایں، وتی کار شر کن، دومی نقصان دیگ ایں۔ بس اے شریں۔ جی ہاں، جی ہاں۔ مردم بعداً دگہ چوری مکن، اے مکر پر چونیں تئی، جی ہاں، گوشی چونیں تئی مکر و فریباں، چونیں تئی زوراکیاں، تو منا پونزا رسینتا، من ندارہ چارتا، او بلبلا پلی ہزینتا، من ندارہ چارتا۔ مبارک قاضی گوشی، نوں ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا ترا گوشگ دگہ وڑ بیتے، او ترا گپ ترا دگہ وڑ باور کنائینگ بیتیں، بلے آ ڈولا نہ بیتیں، ترا صبر کنگ، ترا ٹنڈا کنگ، ترا رد دیگ، ترا ریپینگ، اے بوگا ایں، بلے تئی کار نہ بوگا ایں۔ باید اے وڑ مہ بی۔ سمجھگ بھی ہمارا بسنت۔ قانون ہراب بیت، قانون ادب شر۔ بالکل صحیح گوشگا ہے پھر۔ مقصد نہ نہ داریت۔ بالکل صحیح گوشگا ہے۔ پیر بخش ناز آہگے گوما جوڑگے لک منتوار۔ آ بنی آدم کجام چیزیں کہ آئی ء حفاظت کنت تو آئی ء را چہ ہر چیز ء بچارینے۔ اللہ را۔ سوچ و فکر انت۔ سوچ و فکر انت تو گوشگا ہے۔ چارنے ہمیشہ گئے اناں۔ لک منتوار آہگے گوما جوڑگے۔ یک جی، سلامت بات ہے، وش وش بات ہے، ہر چیز منی آواز وش کن دوست سنگ ہو جائے۔ قدیر جان سلامت۔ اللہ ء میار و باہوٹ بات ء۔ یک دگہ ٹیلیفونے ہوار کنیں، سے ٹیلیفون ء چہ رند، اے ٹیلیفون ء چہ رند گڑا سوتے نیمگا رویں۔ کجا سوتے نیمگا؟ بانکیں سنگینیں گوہار ٹیٹل ء کہ پسند لوٹ کتا سلیم امین ء توارا۔ جی، السلام علیکم۔ جی، شر کتا تو اتکگے، ما ٹیلیفون کتا چپی نا۔ لال دیدار چون ئے تو ڈڈے؟ ما شکر مالک ء سلامت ء وشاں۔ جی، اللہ ترا وش بکن۔ چون انت توار میں شادی کورا؟ موسم وڑا ترپگا انت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا ما شادی کورا کدی بیائیں؟ تو مارا ترینے، بینگ وارینے، آسکے گوشت وارینے، سینسو گورداگ وارینے۔ ما بچاراں، وتی رضا۔ جی ہاں۔ و باقی ما اگہ چماں شانک دیں، ما دہیں مہلوک کم۔ بلے۔ ہمشی مکر و فریب و ہنربازی چہ بازیں علتا بیماری چہ رکھی۔ بالکل صحیح گوشگے، راست گوشگے، ہمچشیں۔ ما انسان آں۔ انسان چی اللہ تعالی بنائینتا سرزمین پر یل داتا چی واسطہ، مقصد چی؟ مقصد۔ ہمشان چیز دیں دل۔ جی ہاں۔ وتی دل توکا۔ بالکل، بالکل۔ اللہ ء دیما ہم بے عزت۔ مکاریں شیطان ہے، گڑا شیطان۔ کہ بھئی، اللہ حکم جی، راست انت۔ ما یک گپے ترا گوشگ لوٹیں، بلے ما کندو۔ ما گوشی لال دیدار تئی گپ حدیثاں، ما بلے وت خبیثاں۔ جی، جی، تو نگوشی بلے تو انگہ کندے۔ باز جوانیں گپ جت، یقیناً باز انچیں مردم ہستیں کہ آ گوں شریعت ء نزیکی نہ داراں، سیادی نہ داراں، بلکن ایشاں روایتی زوراں۔ لک منتوارا بنی آدم ء کجام چیزیں کہ آئی ء حفاظت ء کنت تو آ بنی آدم ء بلکن دوست ہم نہ بی۔ نہ، نہ، ہمے اعضا انسان ء جسم وجود ء۔ چون یا ڈیفائن بکن؟ تو لٹ جنگ ء یکے دست بالا بر بار دستا وتی دیما۔ تو کٹے، تو کٹے، بالکل، بالکل۔ کٹتا مرچی لال دیدار، گڑا نوں تو مارا چی وارین تو کٹتا؟ من ترا وارین بناتنی۔ روزی منی کرا کہ سرکپی بی بی چرت دوستر نہ۔ واہ، واہ، زبردست۔ منی نام چی ہے تو کٹتا؟ بھائی، انعام جواب بزور، وقت تو جست کا، منی مات، نسیم مائی مات، منی مات۔ ہاں، نسیم۔ بالکل، بالکل۔ سلامت باتے، وش وش دل باتے، آگے گوں جوڑگے، بالکل، بنی آدم ء دوستریں چیز، نادوستریں چیز دستیں، اگر یکے چیزے جنت دستا دیما کاری، گڑا ای بزاں نادوستیں، بلے آئی حفاظت کنگا ہے۔ ہر وہدا لٹانی دیمپان دستیں۔ دستا کوشش کن کہ ما وتی سرا بہ بچار نہ، پادا بہ بچار، دومی سیمی چیزا بہ بچار نہ۔ گڑا گوشداریں اے جوانیں پربندا وتی بانکیں سنگینیں گوہار ٹیٹل ء ناما ندریں۔ بے وفائے، مطلبی دل دگائے دات نہ کناں۔ آ کہ نادراہ و جان ناسلامت انت، آہاں پراہانی واسطہ شپ سک گران انت کہ ہر کس آرام کنت و آ بے آرام انت و کسے نہ بیت کہ آئی ء دلبڈی ء بدنت و روچ پہ بندیاں گران انت، چیا کہ روچ ہر کس ء بندی ء ناراحتی و کم شرپی ء گندیت و پمشکا پر آئی ء شپ شرتر انت کہ کسے نہ گندیت۔ پمشکا بلوچ ء گوشتہ کہ شپ پرا نادراہاں میاہاتاں، شپ پرا نادراہاں میاہاتاں، روچ پہ ما باندی بستگیں مرداں۔ جی ہو، مڑدراں، ریڈیو پاکستان تربت ء توار انت و منی دوستیں، دوستیں، دوستیں مردمے ء منا فون کتگ ء تقریباً ریڈیو ہم گوشدارگ ء فرمائشی کنگ لوٹگا ات، بلے منی دوستیں مردم ء را گوشت کہ ٹیلیفون بوت چپی۔ او گوات، او کلو، او گوانک، برو سرکاں منی دوستیں مردم ء را کہ منی ٹیلیفون بوتہ چپی، من تئی نمبر نہ دیستگوں، تئی فرمائش پمشکا من اشکت نہ کتا، بلے ہر چیزے کہ من تئی نام ء ندر کناں، یقیناً ترا دوست بی۔ ٹیلیفون نمبر 0852414370 سرا شمئے لائن پچ انت، شما گوں ما نزیکی کت کنے۔ جی ہو۔ ہور ماڑا۔ ہور ماڑے بابت ء اے مشہور انت کہ ادا دو ہور بوتگاں و اے ماڑا یک زبانے، من کجام زبان ء گوشنت، انوں من بے ہیالاں، بلے من اشی ء تچک کناں شمارا دیاں۔ ادا کہ استیں دو ماڑا بوتگاں، بزاں اے ماڑا، اے کوہانی نام ء ماڑا گوشاں۔ کوہاں چہ سربر کہ آپ در کیت، دو کوہ بوتگاں، اشارا ماڑا گوشگ بوتا۔ نوں اے کوہاں چہ سربر کہ اے آپ در اتکگاں ہورانی، گڑا اشی ء را ہور ماڑا گوشگ بوتگ کہ اے دوئیں ماڑاہاں چہ سربر بوتگاں، اے دوئیں جاگہ ہور بوتگاں۔ و دگہ لیکہی بنیاد ء اے گپ ہم مشہور انت کہ اے جاگہ ء بزاں ماڑی ہم بندوک بوتگ۔ ادے ہما کہ ہور کہ ہشک بوتگ، گڑا ادے نندوکیں مردم ہما، بزاں پدا ہمے جاگہ کہ ادے مردم ہور ماڑا بوتگاں۔ دگہ لیکہی اے ہم است انت کہ ادا مردم ہوار تواریں مردماں، ادے مردم چہ دگہ علاقہ و دگہ ہندا چہ در اتکگاں، لہتیں چہ گوادر، لہتیں چہ پسنی، لہتیں چہ تربت، لہتیں چہ کولواہ، لہتیں چہ اوشاب، لہتیں چہ ہیران، لہتیں چہ کراچی، لہتیں چہ بیلہ، لہتیں چہ اتل و لہتیں چہ دگہ ملکیا چہ اتکگ و ادا جہ منند بوتگاں، ہندوستان ء چہ تک ہم اتکگاں مردم۔ پمیشکا گوشتگ کہ اے ماڑا ادے ہوریں جاگہے، ہوریں ماڑی، بزاں اے ماڑی ء نام ء زانگ بوتگ کہ ادا مردم کہ نشتگاں ہور، ادا نوں اے ہور ماڑا انت۔ نوں لیکہی بنیاداں اے سئے لیکہ اتکگ و ہمے حساب ء شمئے ٹیلیفون تنا وہد ء تک نیاہاں، شمئے ٹیم ء پاس کنیں، دیما بران کنیں، گڑا 0852414370 ء سرا تقریباً گڑا منا ٹیلیفون کہ منی دوستیں مردمے اتکگ، گڑا منا اے حال دیگ لوٹگا کہ آواز نہ روگا انت، پذیر جان اگاں آواز نہ روگا انت، گڑا ما معذرت لوٹیں کہ تو منا حال بدے۔ بلے پذیر صاحب گوشیں کہ واہ سر زبردست، ڈیئر باز وش، منی فرمائش شکر لنٹ ء بدے گو۔ مرچی ما ہم فرمائش کتگ ء نذیر جان پروگرام کنگا، ہما وہدی ما ہم فرمائش کتگ ء، نزاناں کہ است بی تئی گوشانی ندر کنگے جہدے کنیں۔ شمور ماڑا چیسا مراد گوشگا انت کہ شریں انسان ہما انت کہ کسی آزاری ء نہ کننت و وتی اخلاق ء شر کننت۔ جاوید ء ٹیلیفون بلکہ خراب بو۔ نہ، ٹیلیفون شر انت، بلے رنگ نیاہگاں، زہر کتہ مہلوکا کہ تو پرچہ موبائل سرا نہ گرے۔ جی آؤ، گپتگوں ہمیشیں۔ جی بیا کہ بیا ہتے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ نسیمہ سبزل۔ جی دلسر بند سر، جی وشے۔ الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ شما کرا آواز صاف و سلی پیداگیں؟ جی آواز صاف ایں۔ گڑا شما رنگ نہ کتا نک بسراں چون چیا کنے؟ ما دل من پٹ کدی جنگا تھا تو بند کتا۔ انگیج کتا۔ انگیج نہ بوتا، گڑا رنگ یک جاگہ جمتگاں۔ ہاں، سوتے نیاما ما انگیج کناں کہ پدا سوت سرجم بہ بی نا۔ مرچی ما مکر بازی سر گپ جنگا آیاں، چونکہ برکت بلو والا گوشت، برکت بلو والا یقیناً شما اشکتا و شما زانے و باز وش گوشی۔ اور سر جمعہ روچ بھی وہدے کہ ما اگاں وڈ است، مدام ما جنک پورا کرکٹ کنیں اور بربادی روتیں، جالا روتیں، دار چنیں، بس گا ڈائریکٹ تئی یاد کپاں، انچو کندیں۔ چونیا؟ منی یاد کپے؟ سر، ما زانی چیا اور نصیرہ کرا ہم گوشاں، من بر چیا کدی برکت گندوں، تئی یاد کپاں، کلام تک نام گپتا ریڈیو۔ ما برکتی رنگا۔ نہ، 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 تو برکت ء گندے تو منی یاد ء کپے، گڑا من برکتی رنگا۔ منی گوار، منی پاگی نہ سرا کنگی شماگی، چادری، رومالی۔ جی ہاں، اچھا، اے حوالہ چہ تو یاد کپے شر ایں۔ مردم کسے مردم یاد کپی، باز وشیں ہبرے منی گوہار۔ اے شمئے مہراں کہ شما مارا ہر مردمے گندے، بلے برکت ءَ گندے تو منی یاد کپے، سکیں شریں ہبرے۔ نوں بگوش کہ مکر بازی ءِ بارہ تو چی گوشے؟ جی، اصل انچیں لہتیں مردم ہستیں کہ مردم سک میڑیناں، چون باز وشی کہ دیما تئی گپاں زیراں، آئی کرا براں، آئی گپاں زیراں، آئی کرا براں، چون زان چول کوری کناں، سک اے مردم سک باز چاگرد بوگا۔ جی ہاں، اے حراب ایں۔ چو مکننت۔ مکننت۔ شریں گپ بجناں، شریں تپاک بباں، تپاک ءَ چہ شرتریں گپ نہیں۔ جی، بالکل راست گوشے۔ کلگ ءِ دوا ازگندے، بلے ماشینک ہم شریں۔ ماشینک ءَ چون ہڈ کناں؟ من یکے جست کتا کہ ماشینک ءِ ہڈ کنگ نسیمہ سبزل ءَ جست کن۔ منی مات زبریں ماشاءاللہ وش بنیں، تو بیا بس۔ نہ، نہ، بگوشی گوں نا، منا بگوشی تو۔ من نزاناں چی بنائینگ سر، مات زبریں، من نزاناں کیت نہ بنائینتا۔ چی زورا ماشینک ءِ واسطہ، چی، چی؟ من نزاناں سر۔ نزانے تو۔ تو گوشتگا نہ گوشتگا، تو گوشتگا۔ شر، شر، اما جست کن گڑا باندا تئی دیوانا بیا منا سرپدی بدے، آؤ۔ جی ہاں سر، سلامت۔ وش، وش دل باتے۔ آگے گوما جوڑے گے گوں دلے جہلانکا نسیمہ سبزل، مئے بانک سنگینیں گوہارے کہ گوما جوڑیتے۔ 0852414370 ءِ سرا شما گوما جوڑت کت کنے۔ ٹیلیفون لائن پہ شما پچ انت۔ آہگی شمئے و شہد و شکلیں گپ و گالوارانی ما لک، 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 لک کروڑاں، کروڑاں منت واریں، منت واریں۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ کیچ ءَ کجا؟ السلام علیکم۔ وعلیک سلام، وعلیک سلام۔ گومازیگا چہ قومی صاحب؟ محمد بخش قومی چہ گومازیگا۔ محمد بخش قومی۔ مکر بازی ءِ سرا تو دو دانک چے گوشے، مارا گیشینے دئے؟ انا، ما وجہ زار نگرے، منی ڈائلاگ وا ہمیشاں۔ انا، ما گوشے تو مکر بازی، نا تو زہر مگے، شریں چکی ئے۔ منی شرتریں نماسگ تو ئے۔ نہ واجہ، ما زہر نگراں، ما مدام، ما ہاموشیں مردمی آں ہر وقت۔ جی ہو، جی ہو، ہاموشی شر ایں۔ ہاموشیں مردم ءَ چہ بلے گوشی بوترس محمد بخش۔ تو مرچی ما یک سوالے کناں ترا۔ بلے، بلے، اللہ رحم۔ و کہ شما ہستیں ریڈیو اسٹیشن ءَ نشتگے کہ من ترا ہمے جستا کناں کہ مئے صوبہ کجا تنہا بنتا، ترترا بنتا یا چرترا بنتا صوبہ بلوچستان؟ منا ہمے حالا بدے، من بیالاں۔ ہاں، اے 77 ءَ زم بوتا۔ ہاں۔ 77 ءَ۔ 77 ءَ بیتا؟ 77 ءَ واجہ۔ 77 ءَ بیتا، ہاں۔ جی ہو، جی ہو، زم بوتا۔ او اچھا، اے کیچ مئے گڑا ضلع کیچ کا اتکا، کدی اتکا؟ اے پیسرا مکران بیتا یا زمانگے تربت بیتا، انی کیچ اے کجا سنے اتکا؟ ڈاکٹر مالک دوران نیل اتکا؟ نہ، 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 من ترا گوشاں گوں، بچا، یکے ءَ را گوشاں ساراوان، و یکے ءَ را گوشاں جالاوان، و یکے ءَ را گوشاں مکران، یکے ءَ را گوشاں سیستان۔ و اے وڑیں ہرچی انت، آئی ءِ آخر ءَ گڈی ءَ نون کیت ایں، اے درہا حضرت نوح علیہ الصلوۃ والسلام ءِ چک بوتگاں، ایشانی جاگہ بوتگاں۔ و ہمے چکانی نام ءَ چہ اے جاگہ مشہور بوتگاں، نام کپتگاں۔ اے مکران ہم، اے سکیں کوہنینے، اگاں ما تاریخ بلوچستان ءَ وانیں، ہتو رام ءَ کہ ما وانیں، گڑا آ گوشی اکراد بلوچ ءِ زمانگ اتکا، سیستان، مادنستان، مادستان کہ ایران ءِ کوہن و قدیمی نامے۔ و پدا اے ہمے حساب ءَ چہ اے ہما زمانگی ناماں۔ اور نوں اے سرکار ءَ کدی زم بوتا، اے بارہ ءَ ما معلومدار نہ آں، بلے تو شریں جستے کتا، انشاءاللہ کہ ما ایشرا چون کدی نوٹیفیکیشن بوتا، کدی اتکا کہ مکران واقعہ اے جاگہ نام مکران بہ بیتے۔ او واجہ، ما اشکا یبرے بیتا قلات ڈویژن، پدا بیتا مکران بیتا، پدا بیتا ضلع تربت بیتا، اے تو مچیں اتکا کہ مئے صوبہ بیتا، یعنی صوبہ بلوچستان بیتا، پیسرا شی نام بیتا ضلع مکران۔ جی ہو، ضلع نام بیتا ضلع تربت، ہمیں کیچ تو دورہ بلے، بلے تربت ہمیں 77 دورہ یعنی۔ جی ہو، جی ہو، یعنی 77 بیتا۔ جی ہو۔ دگہ بچہ کیچ کہ استیں بازیافت نامہ سن 1994 ءَ ریڈیو پاکستان تربت یک بلاہیں سیمینارے کاں کہ مروچی ایشی نام اگر کیچ گوشگ بی، گڑا ریڈیو تربت ءَ ہمے کہ تو گپا ئے انو، ایشی ءَ پدا پٹ و پول کتا، سیمینار کتا، کہ گورنر بلوچستان ہم اتکا اے سیمینار ءِ تہا کہ گڑا ایشی ءِ نام کہ درگیجگ بوتا، کیچ بازیافت ءِ نام ءَ یک مراگشے بی، گڑا ایشی ءَ را سرکاری تکا منارینگ بی کہ اے ڈاکٹر مالک ءِ زمانگ بوتا۔ بالکل انچو کہ تو گوشگا ئے، اے ڈاکٹر مالک ءِ زمانگ ءَ پدا اے ایشی ءِ نام درگیجگ بوتگا۔ اے ٹیما ڈاکٹر مالک صاحب وزیر تعلیم بیتیں۔ او اے سن 1994 ءَ پدا نوٹیفیکیشن بوتا کہ کیچ پد دوبارہ در اتکا۔ کیچ ءِ بارہ ءَ من ترا اے گپا گوشگ لوٹاں، محمد بخش قومی، کہ تو من اشکنگا ئے؟ ہاں، اشکنگا، بالکل اشکنگا۔ دگہ تی گپاں۔ جی، گڑا کیچ ءِ بارہ ءَ مشہور ایں کہ یک شوانگے کیت ایں، پس گونا ایشانا ہمدا کورے ہمے آپ ءِ کرا شپ کپیت تو ہمدا پساں واڑ کاں، گڑا اے واب رو۔ واب روگا چہ رند، گڑا تا وابا بست کاں، اوہو، آپ ءِ ایریچ ءِ آواز ایں، گڑا اے گوات ءِ شکگانی آواز و آپ ءِ ایریچ ءِ آواز ءَ گندی تا، اوہو، ایشی مال 500 پساں، 1000 پساں اے آپ ءَ گونا کیچ کورے گا روگا، اے ہمدا گنوک بی۔ گڑا فرنگی کاہاں جست کنن کہ علاقہ ءِ نام چے ایں؟ اے نزاں، اے سنگوکے گوں گوشی کچ، کچ، کچ۔ اے نوشتہ کناں کیچ، اے جاگہ ءِ نام کیچ ایں۔ اور نوں پمیشکا اے جاگہ ہمے حساب چہ باز باز مہربانی، باز وقت تو مارا اے شین دات مارا، یعنی کہ ما بزانے کجا تنہا بیتگ۔ ما پہ بیال بیتگا مزن ءَ 73، 74۔ نہ، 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 94 ءَ بوتا واجہ، 94 ءَ بوتا او آ 77 ءَ بوتا۔ جی ہو، لک منت وار آ کہ گوں ما جڑگ ءَ وتی ہیالداری بکن۔ او تئی گوں دل ءِ جہلانکاں منت وار۔ ٹیلیفونی گریں، نہ گریں، گریں، نہ گریں۔ کیتیں گرن، گرن نے گرتگے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ مرچاں یار، میجر نثار کجا گوریں، طبیعت وش ایں؟ یک ٹھیک طبیعت ماشاءاللہ۔ کجا نشتا؟ جتائیں بازار بال نگورا۔ نہ، انو کجا انت کرا نہ؟ انی باغا گلہ کشگائیں۔ گلہ کشگائیں، ہمیں سرکاری گلہ شمار داتگنت شاں؟ سرکاری گلہ وا نیا۔ آہا۔ بلے گلہ کشے منا بیال نہ کنے آو۔ بے ثواب نہ بے۔ ہاں، تو بنا گلہ ورے ہاں۔ نو گڑ تو چی ورے؟ ما گوشت۔ تو بس تہنا گوشت ورے، گلہ نہ ورے، ہاں؟ من دان وراں، چنا غلہ وراں، ہمے سوت نے۔ ہاں، گوشی ککڑو کو، ککڑو کو، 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 کو۔ ہاں نا، گپتگے شر۔ بگوش چے گوشگ لوٹے، دو گپ بجاں۔ بلے نسیمہ سبزل و برکت بلوالا ہر گندی منی یادا کپی، تو کیا ہر گندے، بری منی یادا کپی۔ برکت بلوالا ما کاگ نہ تو یادا کپاں، یک رند ما چمے واسطہ کہ ہمیں چاہ بسکوٹاں گندگ میں تو یادا کپاں۔ چو دیا، چو دیا۔ ہمے ٹیما کہ استے کہ تو، ہمے ٹیما کہ چاہ بسکوٹ تو من دپا داتا تو بوار۔ ہاں، چو تو منی برات ئے، تو منی لالک ئے، من ترا چون دپا نہ دیاں، تو پمیشکا ایشاں یادا کپے۔ مکر بازی سر چے گوشگ لوٹے؟ جلدی بگوش کہ وہد ہلاس ئے۔ مکر بازی واسطے جان مردم، مئے منی گو تئی وڑیں چالاکیں مردم وا کنڈ کنڈاں استے، مچیں اللہ گنجے چنڈتا۔ بلے، بلے، بجا۔ او کہ استے مکر بازی وا، ہنر باز، مکر باز، اے برکت بلوالا کہ اے سوت کہ جتگا۔ اے ہمے خاص کر ہمے مکر بازانی واسطہ ایں وا۔ مکر بازانی واسطہ ایں، شر نہ ایں مکر بازی، ہراب ایں، بعد ما مکر بازی مکر۔ شر نہ ایں۔ ہاں، ما وتارا ور رد دیگا بے نا۔ مردم وتارا وت کے رد داں، گڑا ہراب ایں۔ گوشی تو ستر سیر بے بے، بلے تو 10 جوڑا پشک و شلوار پادا و گورا نہ کنے۔ وتارا وت رد مکن، سچی وتی جند تعریف ہم مکن۔ ما ہمینچو زانیں کہ ما ہچ نہ زانیں۔ جی، جی، بالکل، بالکل۔ ہاں، صحیح گوشگے۔ لک منت وار جوڑگ ء گوں ما آہگ ء وتی ء وتی چاگرد ء وتی لالک ء۔ درستیں گوریں گوشداروکاں منی وتی پر مہریں سلام، ترا بھی لکھاں لکھ سلام۔ اللہ گڑ، نا، نا، مرو، مرو، مرو۔ ہمے دبو، ہمے دبو۔ ہاں، ہاں۔ کیا واسطہ؟ ککڑو کوہ بگو نا۔ کجام یا؟ ککڑو کو، ککڑو کو، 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 کو۔ ہاں۔ ہمیشہ لوٹے۔ ہمیشہ۔ ککڑو کو، ککڑو کو، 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 کو۔ ککڑو کو، ککڑو کو، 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 کو۔ من دان وراں، چنا گلہ وراں۔ من دان وراں، پدا چیشی۔ ہاں۔ چنا گلہ وراں۔ کوکو، کوکڑو کو، کوکڑو کو، کوکو، کوکو۔ من دان وراں، چنا گلہ وراں۔ من دان وراں، چنا گلہ وراں۔ اے پورا آپس تے جند ء واللہ۔ باز وش کت تو دیوان ء را یک فنیشنگ ء دات۔ شم اورماڑا چی عیسیٰ مراد، شریں انسان ہما انت کہ کسی دل ء آزار نہ کننت، وتی اخلاق ء شر کننت و دومیان ء شریں سر و سوج ہم کننت۔ ہمے دابا گوشگا ایں، جی، شٹ ہزاری، چی شٹ ہزاری؟ منی ہیالاں ما نوں بوپسیں۔ جی، تو بوپس، ترا وابا گپتا، بوپس، وابا را مکن۔ جی، گوشے وش آوازیں قدیر، تو چون ئے؟ من جاوید جنیلائی، جنیلائی تئی لک منت وار۔ گوشگیں کہ راز دارگ انسان ءِ مستریں مال و مڈی زانگ بیت۔ او اگاں ہر کس مکر کنت، گڑا آ مردم وتارا چوٹ و چپیں منزلے ءَ سر کنگ ءَ انت۔ جی، بالکل راست گوشے۔ گڑا ما گوشیں کہ تو راست ئے۔ جی، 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 جی۔ ندا، ندا نہ۔ اچھا، من ساجد الہی چہ دشت ڈڈے ءَ چہ دیوان ءَ گوش دارگ ءَ ایں و دیوان ءِ وش بوگ ءَ انت، لک منت وار۔ شبیر باکری توار غالباً تو لوٹتا سلام، بلے تئی لال دیدار ءَ تو سلام داتا کئے ایں؟ حمید دشت سر نیلگا چہ، حمید جان تئی سلام شت و سر بوتاں۔ گوشیں کہ قدیر شررنگ انچو مکن، اناں ما کجا شررنگے، ترا نظر کننت و منی یک سوتے سلیم بلوچ ءِ ندر، قدیر تئی نام ءَ، بلے من نزاناں تو تئی نام نبشتہ نہ کتا، تئی لک منت وار، تو مارا دوست دارے، گوش دارے، کائے گوں ما ہمراہداری کنے۔ اچھا، ماہ گونک بلوچ سلام دیگا انت، گوشیں کہ لالا قدیر چون ئے تو؟ بالکل تئی لالا وش جوڑ برابر ایں۔ گوشی تئی واسطہ پنچیں کنر، پنسیں کنر، پنسیں کنر ایر کتا، کجا سر بکنن؟ ارے، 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 منی گوہار، تو منی واسطہ پنسیں کنر چتا، ہر جگہ ایر کناں، منا بگو پر پلان جاگہ چی جستی کناں، چستی کناں۔ من زاناں کہ شما بے ثواب نہ بے۔ جی، دگہ مئے گلیں گوشدارے گوشیں کہ قدیر جان، 3 بج و 48 منٹ بوتا، تو ریڈیو ءِ آواز بالکل لش پش بوت و پیسرا آ وڑا شر ساپ نیا۔ نوں زبردست بوت۔ اچھا، تئی ریڈیو توکا مسئلہ بوتا، تئی کرا دگہ چیزے چالو بوتا، بلے ریڈیو آواز بندات چہ شر۔ سر تو نمبر بند کتگ، منا دیوانے دگہ نمبرے گون نیست۔ نمبر پچیں؟ تئی نام جاگہ نام نزان۔ نثار میجر اتکا، ساجد حافظ جتوی ہمراہی چہ جت بل نگورا چہ۔ گوشی دروگ یک آسے کہ وتارا سوچت۔ وتارا سوچیت تو وتی کر و کشے مردماں بھی سوچیتیں۔ دروگ بندوک ءِ سرا کس باور نہ کنتیں۔ دروگ چو شومک ءِ وڑیں نادراہی یے و ایشی ءِ ہچ علاج ہم نیستیں۔ دروگ ہما درچک انت کہ نہ پر کنت، نہ ساہگ دنت، نہ ساہگے مانیت۔ دروگ یک تہاریں چاتے، کسے کپت پدا در نئیتیں۔ سلام درستانا۔ جی، لک منتوار، لک منتوار۔ جست جواب بون نا دستا۔ جست جواب بوتا۔ السلام علیکم گوشگیں، زبردست، زبردست، جان الہی تو السلام علیکم، زبردست لکھتا، ما دل باز وش بو۔ جی، دگہ ہمے دابا گل زمین دشتی گوشیں کہ مئے مرچیگیں ورناہاں بگند کہ آہاں وتی دود و ربیدگ ہم یل داتگاں و ہر ڈنی راجاں چہ متاثر بنتیں و ہماہانی گیگاناں گرنتیں، بلے وت کس ءَ متاثر کت نہ کناں۔ وتی بلوچی ءِ پہکیں کول و شان ءَ چہ بے حال بنت۔ وہد بوتہ ہلاس، گوں ہمے کلوہاں و شمئے درستانی کلوہ لاجواب اتاں، براہدار اتاں، مکر بازی مکن ئے۔ و چہ ما چیگہ ردی بوتہ، کسے دل آزاری بوتہ، کسے ٹیلیفون گرگ نہ بوتہ، کسے میسج و نیاتکگ و من سر نہ بوتہ، معذرت معافی۔ امید کہ شما دل ءَ نہ کن ئے۔ وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے۔